لأن الكثير فاقدين أعزاء على قلوبهم، لا سيما المرحوم السيد ماهر رحمة الله عليه. ماذا أقول بحقه؟ أيضا لسان حال الأخوة، حالاتك يا الأخو من تقعد وياي. الأخو عزيز والله، حالاتك يا الأخو من تقعد وياي، من نسمع كلامك كنت ما أقول. وحش الدار خبرك صارت تراب، قعد به الحزن ومعجعج البوب يا ابوي. ما ألومك والله يلتبك على أخوك، الأخ سند لا يعوض والله. بعد ماذا أقول بحق الأخوة؟ أطلع بالصور، أكيد كل واحد عنده صورة بالفاقد العزيز، لا سيما المرحوم ماهر رحمة الله عليه. أطلع بالصور من يوصل غروب، أنا من عندك يا خويا ليش محروم، أنا يا مايل الدنيا ويا أنا يا مايل، أنا يا مايل الدنيا ويا أنا شيبان، شيبان من عندك يا خويا حرموني. أنا يا ناس شال الأخو أيست من نابي، أنا ذيك السنة نمشي سوية، هاي السنة حدر الوطية مهر يا ابن أمي. كل اللي يموت نموت وياه، أنا مولي النجف وين ريد بلي. يعينك الله والله، يعينكم الله. الفاقد عزيز خويا، بعدنا بعازتك مو وقت الفراق. ويا ماهر بعدنا بعازتك، اخوانك يقولون قاسم باسم بلال عباس، خويا بعدنا بعازتك مو وقتك تروح. يا تارس بيتنا فرح ومسرايا، ويا عزيز فارقتني بلحظة وداع وداع. بعدها سوالفك كلهن عزيزات، خويا بدون وجهك مظلم البيت البيت. ويا واحس بصورتك تخنقني مرات. اسمع يا الفاقد لك اخو، اذكر قعدت وياك تتحول، صفنت بقلبي حسرات حسرات. ويا ماوي وحياتي وياك جنها وياك لحظات، بعدني مطلوب دين ورد جازيك جازيك. وفي لك جزء من تعبك الفات، أنا مشتاق لك يا ضوء عيوني. يا ابو عيوني يا اخوي. اي والله مشتاق لاخوك ولا ماهر، قضينا ايام والله وياك حلوات، اي والله حلوات، حرامات ضاعت ذيك لمتنا حرامات. انا عزيزات هدومك والصور كلهن عزيزات، بعد انا بلياك ويا بلياك ما يسوي العمر كله بليوك. فراق لك يقتل القلوب والله، بعد ماذا أقول بحق الأخوة، دكتورك يا خويا تعذر عليك. شلون دكتورك يا خويا تعذر عليك، لا من طيبك ولا لقدواك، عمت عيني يا خويا المرض ذاك. انا دكتورك يا خويا تعذر عليك، لا من طيبك ولا لقدواك، لا من طيبك ولا لقدواك، خويا عمت عيني يا خويا المرض ذاك، عمت عيني يا خويا المرض ذاك. انا مشتاق لك خويا، انا مشتاق لك يا ماي عيني يا خويا، خويا بكيت وما وفن دمعات العيون، اخوانك ما بكيت، ايضا اولاد عمك بكيت وما وفن دمعات العيون، اخوي ويندفن بالمقبرة شلون يا اخوي. قاسم يقول ساعة وياك اريد الخويا تنعاد، باسم هضيم العمر جو الرمل مدفوق، كلماتك بعدهن تارسات البيت. يلا ايش تتذكر من المرحومة؟ بلال يقول كلماتك بعدهن تارسات البيت، ويا لو انت تدري الك كم علق شديت شديت. خويا تالي وتالي يصعب خويا الفراق، عباس يقول حضنت ثيابك وبهداي ونيت. الله يساعد قلوبكم والله. برد حضني ويريد مشابك، مشابك عزاز على وسادة منامك خويا لوليت. ماهر موتك هردن اشتى شماله وياك، شماله وياك، اخوك يقول يا سهم الموت خذني هواي، ناديت انا طبل الدار واتذكر محاكيك. هنا. هنا ياها المتعلق بالمرحوم ماهر رحمة الله عليه، اكيد الكل تقعد وتسولف وياه. اطب للدار، اطب للدار خويا واتذكر محاكيك، امر وانسى وعاين وانشد عليك، انشد عليك. احلفك خويا، احلفك، احلف يا خويا كان ناسيك، شلون انسى لو اني جاب طاريك يا خويا.